السلام عليكم ورحمة الله وبركاته. أحبتي الكرام، أول شيء اللهم صل وسلم على رسول الله، صلوا وسلموا على رسول الله. وثاني شيء حسابي الجديد، أي شخص يشاهد الفيديو هذا يسوي له مشاركة. حسابي الجديد مسجل الشاعر أحمد مرئي الشريف. فأنا أطلب من كل الإخوة وأعتذر من الإخوة على البث المباشر اللي بثيته البارح. والله جو أنا معصب كذا علشان تقفل حسابي الأول، وبثيت الحساب وفكيت الحساب الجديد هذا، وجو أنا يعني ضايق حالي كذا ضايق، فبثيت البث المباشر البارح. كان بث يعني سبيت وشتمت فيه على الذي وقف الحساب. فأنا أعتذر من الإخوة والأحبة الكرام كافة شد الاعتذار، وأطلب من الإخوة الكرام الحبايب الأصدقاء من شاهد هذا الفيديو أن يسوي له مشاركة علشان غيره يوصله. وإن شاء الله احنا اخوان واحنا حبايب، وكل احنا يعني بلد واحدة، وكل احنا يعني مسلمين، كل احنا من مخالق الله. وخواتم بارك علينا وعليكم إن شاء الله، وربي يسعدكم وربي يحفظكم إن شاء الله. والذي بلغ على حسابي الله ربي أن يحاسبه، أنا ما بحاسبه. موسى أحمد، هلا وسهلا، حياك حبيبي موسى. الذي بلغ على حسابي ووقفه ربي يحاسبه. صباح النور حبيبي. أما بالنسبة لي أنا صح إن غلطت عليه وشتمته وسبيته، لكن أعتذر من كل الأحبة في التواصل الاجتماعي. أنا طبعا بعد ما بثيت البث المباشر للنظام الأردني والشعب الأردني، وقفوا حسابي بعد البث يمكن ب3 ساعات كذا. دخلت كذا إلا والحساب موقف بالكلية. فأنا أعتذر أنا الأحبة اللي نشرت البث المباشر البارح، وكان بث يعني سبيت وشتمت فيه. والله جو أنا غاضب مرة، لو كنت ما أنا غاضب ما أنا ساب ولا أنا شاتم ولا متكلم على أحد. وهذه الرسالة اللي حبيت أوصلها لكم، وخواتم مباركة. وأطلب من كل الإخوة من شاهد هذا الفيديو أن يسوي له مشاركة لأجل يوصل لكل الأحبة. هذا حسابي الجديد، سواء الذي يشاهد الفيديو في اليوتيوب فليدخل في الفيسبوك ويسجل الشاعر أحمد مرئي الشريف، وسوف ينزل معها الحساب. يضغط طلب صداقة، أنا بضغط موافقة إن الحساب جديد. ما دام الحساب جديد أنا حبيت أوصل لكم هذه الرسالة إلى الإخوة كافة وإلى المحبين وإلى الجماهير، وأنتم فوق راسي والله. من يحترمنا يحترم، الصدق اللي يحترم يحترم. أي شخص محترم له احترامي وله معزة وله تقدير ممن كان، حتى لو كان يهودي وهو محترم بأحترمه وأقدره أي من كان. يعوض الله عليك، ربنا يسعدك إن شاء الله يا موسى. وشارك بالبث، وأطلب من الإخوة كافة أن يشاركوا بالبث هذا لأجل يوصل لكل الأحبة. أخوكم الشاعر أحمد مرئي الشريف، تحياتي لكم وتحياتي لكل الأحبة.